کراچی رپورٹر حیات بلوچ مارا جوائن کتگ، آئی ءَ چہ گیشیں معلومات ءَ زوری۔ حیات، بتائیے گا کہ بلدیہ ٹاؤن کے علاقے اتحاد ٹاؤن میں سوئی گیس کی عدم فراہمی پر علاقہ مکینوں نے گلشن اقبال میں سوئی گیس ہیڈ آفس کا گھیراؤ کر لیا ہے، اس حوالے سے مزید کیا تفصیلات ہیں؟ جی بالکل، بلدیہ اتحاد ٹاؤن میں 8 ماہ سے گیس بندش کے خلاف علاقہ مکینوں کا سوئی سدرن گیس کمپنی ہیڈ آفس کے باہر شدید احتجاج جاری ہے۔ احتجاج کے باعث ریور روڈ کے علاوہ مشتعل افراد نے ہیڈ آفس میں داخل ہونے کی کوشش کی، پولیس نے جانے سے روک دیا۔ اتحاد ٹاؤن کے مکینوں کی بڑی تعداد سوئی سدرن گیس کمپنی کے ہیڈ آفس کے مرکزی گیٹ کا گھیراؤ کر لیا۔ احتجاج کے باعث کارساز سے سوئی جانے والی ٹریفک کی روانی، پولیس کی اضافی نفری طلب کر لی گئی ہے۔ مظاہرین کی بڑی تعداد بسوں میں سوار ہو کر اتحاد ٹاؤن یہاں پہنچی ہے۔ مظاہرین کا کہنا ہے کہ ہمارے علاقے میں گیس لوڈ شیڈنگ کا مسئلہ نہیں ہے، بلکہ ایک سوچی سمجھی اسکیم کے تحت پورے علاقے میں گیس بند کی گئی ہے۔ مظاہرین کا یہ بھی کہنا تھا کہ علاقے میں کئی ماہ سے گیس نہ ہونے کی وجہ متبادل ایندھن لکڑی استعمال کر رہے ہیں، جو بہت مہنگی ہے۔ گیس بندش کے باوجود بھاری بل بھیجے جا رہے ہیں۔ مظاہرین کا یہ بھی کہنا ہے، جب تک ہمارا مسئلہ حل نہیں ہوتا، ہیڈ آفس کے باہر دھرنا دے کر بیٹھے رہیں گے۔ جی۔ بلدیہ ٹاؤن ءِ دمگ اتحاد ٹاؤن ءَ کہ گیس نہ بوگ ءِ سبب ءَ دمگے جاہمننداں سوئی گیس ہیڈ آفس ءِ دیما ننداک جتگ ءُ آیانی گوشگ ہمشی کہ داں وہدے کہ مئے گیس بحال کنگ نہ بیتیں، مئے ننداک ہمدا برجاہ بیتیں۔ چونکہ اتحاد ٹاؤن ءِ جاہمنندانی گوشگی کہ گوستگیں 8 ماہ ءَ چہ مئے کرا گیس نیست ایں، مارا گیس نہ بوگ ءِ سبب ءَ بازیں جنجال ءُ پریشانیانی دیمپانی ایں۔ آیاں لوٹ کتگ کہ داں وہدے کہ مئے گیس بحال کنگ نہ بیتیں، ما وتی زہرشانی ءَ برجاہ داریں۔ اے حوالہ ءَ چہ تفصیلات دیگ ءَ مئے کراچی رپورٹر حیات بلوچ، چونکہ آئی ءِ گوشگ ءَ کہ انگت تک ہم برانز گپتگیں مردم کہ آیاں شاہراہ ءِ سرا نشتگ ءُ شاہراہ ہم روگ ءُ آہگ ءِ واستہ بند کتگ، ٹریفک ءِ روانی ہم اثرمند ایں اور آیاں لوٹ ہمیش ایں، آیانی لوٹ ہمیش ایں کہ داں وہدے کہ مئے ادا نشتگ، ما ادا چہ پاد نیائیں، داں وہدے کہ مئے گیس بحال کنگ نہ بیتیں۔ اتحاد ٹاؤن، کراچی ءِ دمگ اتحاد ٹاؤن ءِ کہ جاہمننداں گیس نہ بوگ ءِ سبب ءَ گلشن اقبال ءَ سوئی گیس ہیڈ آفس ءِ دیما آیاں ننداک جتگ۔ برانز گپتگیں مردماں چونکہ دفتر ءَ روگ ءِ توکا پترگ ءِ کوشش ہم کتگ اور دگہ بازیں مردمے ہستیں ننداک جتگ ءُ زہرشانی برجاہ ایں۔